Assalamu alaikum, dear students. Nangamu wayu chi urinary system satawi. The dilamaki chizatastuin chi urinary system satawi. Please zamak channel subscribe ki or the icon button uakhi chitasta zamak the new videos chikambe information milavigi. Saida no urinary system way sataya sati urinary system muksara yu system de the human body. Shahaga responsible de. Zemadar de the chada para the excretion process the para. Seishu urinary system muksara yu system de the human body. Shahaga responsible de the excretion the para. Seishu our excretion muksara sishere da yu process de. Chida agi pa madad sara urinary system sachal ke aga unwanted substances ya metabolic chikam waste product judi is among the body ki no aga eliminate ke. Bahar de ubazi. Saishu the excretion process chikam de zaman pa body ki different system of different organi perform kai like GAT system chikam de gastrointestinal tract ya digestive system or the mungwayu aga mung sara chikam the food residues di aga chikam de the feces pa shakal ki chikam de ubasi ap aga feces ki bia chikam de bacteria or toxins mawujud bi aga pa feces ki uzi نبی نے علاوہ زمان چکم لنگز دی پیپڑی دی نو آگا کاربن ڈائی اکسائیڈ بھی مو کئی زمان گا دا باڈی نا او دا گارنگی چکم واٹر وے پر دی آگا دا کئی نو مین داون ایکسکریشن پروسس دے پدی کم میٹابولک ویس چکم دے لکا باہر کی گی دے جسمنا کاربن ڈائی اکسائیڈ او دا گارنگ واٹر وے پر چکم دے آگا اوزی دے جسمنا بل سکن سا چل کے سکن چکم دے اضافی چکم واٹر بھی ایکسس واٹر اگر جسم نہ باہر کئی دا سے سال چھو دا سے نور بیس چھو اگر ریمو کئی اور دین علاوہ چکم ایکسٹرا اماؤنٹ آف ہیٹ زمان کو باڑی کی جمع کی انو آگاؤں زمان دے جسم نہ دا سکن اوباسی بل لیور چکم دے مکسر بائل چکم پیگمنٹ دے آگا او ہیوی میٹل شو ڈرگز شو ٹاکسین شو وغیرہ دس سنے چکم دے زمان دے جسم نہ باہر کئی یعنی دے ایکسکریشن پروسس پر ریزلٹ کی خانو اس بمنگا پا دی سلائیڈ کی وائیو چی یورینری سسٹم دا کم پارٹس نا جوڑ دے یا ساتھی یورینری سسٹم تا منگا رینل سسٹم ہم وائیو سیدہ اور پا یورینری سسٹم یا رینل سسٹم کی جی کم دے منگ سرا پیر آف کیڈنی دی مطلب دا ٹو کیڈنیز دی او رائٹ سائٹ تا دا بل لیفٹ سائٹ تا دا ابڈومینل کیویٹی دو یوریٹرز دی چی آگا دا یورینری مطلب دا کیڈنیز نا چی کم دے راوتی دی اور یورینری بلیڈر تا یورین راوڑی او یو یورینری بلیڈر دے او دا غرق یو یوریترا دا سیشو او یوریترا چی کم دے پا ڈیفرنٹ سائز کی دا پا میل او پا فی میل کی سیشو کیڈنی چکم دے منگ سارا یورین پروڈیوس کئی مطلب چکم بلڈ دے آگا چکم دے چند کی داغین آگا گندہ مواد را باہر کی دے یورین پر شکل کیا او چکم پیور بلڈ دے آگا دن نا پاتی شی او دا غرنگ چکم یوریٹرز دی دے تا یوریٹری ٹیوبز ہم وینو دا ٹرانسپورٹ کئی آگا یورین چکم پا گردو کی جول شی کم زیتا ٹرانسپورٹ کئی نو یورینری بلیڈر تا چکم تمنگا مسانا وایو او دا غا یورینری بلیڈر چکم دے سو وقت دا پارا دا غا یورین سٹور کئی او بیا چې کله مطلب یورین ډیر زیات سیوا شنو اغا د جسم نه بیا د یوریترا په مدد سره بهر توزی دا زمونږ د یورینری سیستم متعلق بیسک چې کم دی انفارمیشن چې دا موږ سره په کم کم آرګن باندې مشتمل دی او دا غي سکارونه دي صحیح ده ان اوس بتا سو په دې پکچر کې وی نه شي مطلب کډنیز پکې کم دی یوریترز پکې کم دی یورینری بلیډر او یوریترا پکې کم ده نو دا پکې موږ سره کډنی دی صحیح شو رائٹ او لیفٹ سائڈ تا او دا چکم دے یورینری ٹیوبز تے دے نراوتی دی او دا غرنگی منگ سر دا یورینری بلیڈر دے چکم تا منگ مسانو یو دا مسانی نا چکم دے دا اولو کشان ٹیوب راوتے دے چکم تا منگ یوریت راوائی چپ دے بانی بیا دا یورینری بلیڈر نا چکم دے اگا یورین باہر طرف تروزی سیشو دا مکمل چکم دے منگ سر یورینری سسٹم دے سیشو چپائے کی دو گردے رازی دو یورینری ٹیوبز ہو اور یو یورینری بلیڈر اور یو یوریترا صحیح شو ہاں ڈیئر اسٹوڈنٹس نو دا مونگ سرو انٹروڈکشن آف یورینری سسٹم نو دا دینا پس عزت آسنو غارم اجازت او انشاءاللہ پا نیکسٹ ویڈیو کی با منگا دا یورینری سسٹم فنکشن وائی انشاءاللہ ڈیٹیل سر صحیح دا نو اجازت غارم تا سنا اللہ حافظ